يا الله يا الله اڄ جيڪڏهن پيٽرول 140 رپيا ليٽر آ، گيهه 400 رپيا ڪلو آ، پٽاٽو 50 رپيا ڪلو آ، واڱڻ 100 رپيا ڪلو آ ته ان ۾ ڪنهن جو به ڏوهه ڪونهي. اهي سڀ ڏوهه مون پاڻ ڪيا آهن، مون پاڻ کي دانگي ملي آ، ٻئي ڪنهن به تئو منهنجي منهن تي ناهي مليو. اهو ڏوهاري مان آهيان، مان پنهنجا ڏوهه قبول ٿو ڪيان منهنجا مولا، ڇاڪاڻ ته مون کي منهنجي حڪمرانن جي خبر آ ته هو بي ايماني ۾ وڏا ايماندار آهن، ڪروڙين رپيا، کربين رپيا، اربين رپيا کائي ويا، پر ڪو به ثبوت هٿ هنن جو نه آيو، ايڏا. ايماندار آهن. پوء مون ووٽ ڏنو. مون جڏهن ووٽ ڏنو تڏهن مون سان اها تعدي ٿي، جيڪڏهن مان ووٽ نه ڏيان ها ته ائين مون سان ڪونه ٿئي ها. پر مان اهو ماڻهو آهيان منهنجا الله سائين مان غلام آهيان. ڀلي منهنجو پيء مري وڃي، پيء جو لاش گهر ۾ پيو هجي پر ڪنهن ڀوتار جي ڪال وڃي چوندس. بابي کي سڀاڻي کڻنداسين. ۽ في الحال ته ڀوتار کان ٿي اچان. جڏهن وڏيون عيديون ٿيون اچن ته مان پنهنجا هتان گهران هنڌ کڻي ڀوتارن جي اوطاق جي دروازي جي سامهون ستو پيو آهيان ته صبح جو سڀ کان پهريون چئين بجي ڀوتار سان سيلفي ٿيندي ۽ نماز کان اڳ ۾ اها مان سيلفي سنگت کي ڏيکاريندس ته فلاڻي سان منهنجي ياري آهي. اها حالت آهي منهنجي. منهنجا نسل تباهه ٿي ويا ته به مان نه سڌريس. جلسا ٿا ٿين انهن ۾ ڪروڙين ماڻهو انهن ۾ مان به ويندو آهيان. اتي ڪرونا ڪونه آئي. قومي اسيمبلي ۾ 400 کان مٿي ماڻهو ٿا وڃن اتي ڪرونا ڪونه آئي. پر جڏهن اسڪول ۾ منهنجو ننڍڙو ويو چوان پيو ڪرونا آهي نه وڃ توکي ڪرونا ٿيندي ته اهو ڏوهي مان آهيان نه. اتي ڪرونا ڪانهي هتي ڪرونا آهي. منهنجا الله مان غلام ٿي ويو آهيان. مان غلامي ڏني آ. ڪي گرفتار ٿي ويا، ڪروڙين رپيا، کربين رپيا انهن جا ساڙيا ويا پر اسان کي رپيو به نه مليو. مان رپئي رپئي لاء ترسيس. اڄ جيڪڏهن مان رووان ٿو ته اهو منهنجو نصيب آهي، ان ۾ ڪنهن جو به ڏوهه ڪونهي. مان سلام ٿو ڪيان فيس بڪ وارن دوستن کي جن مون کي غيرت ڏيڻ جي لاء پڇاڙي اهو به جملو لکيو ته لوسي ڪتي ۽ چمچي ۾ ڪو فرق ڪونهي ته به مان نه سڌريس. اهو منهنجو ڏوهه آ. ٻئي ڪنهن جو به ڏوهه ڪونهي منهنجا الله ڪنهن جو به ڏوهه ڪونهي. اربين کربين رپيا کائي ويا هي ايڏا ايماندار آهن بيماني ۾. ثقافت کاتي مان 42 ڪروڙ رپيا کائجي ويا. نه اسان جي ڪنهن فنڪار ڳالهايو، ڪنهن به نه ڳالهايو. ڪير به ڪجهه نه ٿو چئي منهنجا الله سائين. مان اڪيلو هاڻي ٿو ڳالهايان ڇو جو هاڻي مان جاڳيو آهيان پر هاڻي مان جاڳي ڇا ڪندس؟ منهنجا نسل تباهه ٿي ويا، اسڪول تباهه ٿي ويا، هر شيء مون کان ڦري وئي آهي منهنجا الله. مان ڏوهي آهيان، مان ڏوهي آهيان، مون وڏا ڏوهه ڪيا آهن ڇو جو مان غلام آهيان. مون کي غلامي پسند آ. مون کي غلامي پسند آ، نه ته اڄ اهڙا ڏينهن ڏسان يا سي گهوڙاڙي 140 رپيا ڪلو، 140 رپيا ڪلو اهو ليٽر پيٽرول جو، هي ڪا حالت آ؟ هي ائين ٿيندو آ؟ منهنجا الله مان غريب آ، ڇو جو مون جهڙو غريب ذليل گهڻو ٿيندو آ، مرندو نه آهي. مان مرندس ڪونه، پيو چڙندس، ذليل ٿيندس ائين. منهنجا الله باقي اسان جو وزيراعظم درويش آ، ڀلي ڇا به ٿئي، ڪيئن ٿو حڪومت هلائي، عوام کي خبر ئي ڪونه ٿي پئي. جيئن فرض ڪيو مان چيگم کاوان پتو، کاوان پتو، منهنجي مادي کي خبر ئي نٿي پئي ته مٿي ڪهڙي شيء آ جيڪي کاڄي پتي هيٺ ڪونه ٿي اچي. هو حڪومت ائين ٿو هلائي، عوام کي خبر ئي ڪونه ٿي پوي. ڪجهه به ٿئي، هن جو هڪڙو ئي جملو آ، سب سي پهلي آپ ني گهبرانا نهين. هتي منهنجي ڦاٽي پئي آ. قميص ڪانچ مان هي پرايون پينٽ شرٽيون پائي ٿو وتان ته به چئي ٿو گهٻرانا نهين ته منهنجا الله سائين مان ته ڪونه سڌرندس توکي خبر آ. باقي رهيو اسان جو وزير اعظم اهو درويش آ براء مهرباني انهي کي پاڻ ڏي گهراء.